انزين، ايضا اشرح لكم على اساس ان الشخص توضح معك كيف اقل تكلفة. دورين معك بيت 300 متر، بيت 300 متر راح تاخذ قواعد واعمده لل 300 كاملات، بينما بيت 150 راح تاخذ قواعد واعمده اللي هو راح تحفره تحت الارض، كان متر ونص او متر و80 ل 150 متر. راح توفر حفر لمساحة 150، راح توفر اعمدة وقواعد من تحت الى الدفان لمساحة 150. هذا كله راح يكون توفير. واضحة الصورة؟ راح تحفر لمساحة 150 للبيت 300 بس دورين، وراح تحفر لمساحة 300 للدور الواحد. راح تزيد قواعد وخرسانات لمسافة الفارقة اللي هي 150. وضحت معكم ولا؟ هذا اللي راح توفر.